سحر دکانونو تا سپیلنو والا راضی دے سو حکم دے دا شی زیاد تر دے اڑاو بازار کے عام دے سپیلنو والا گرزی او سکروٹ کے بلے کڑی اغیتا ببوزی وخی لوگی کی دے دا پارا چی ویدان نظر ماتے دے بعض خلقو دا چکڑی آغا خپلو گاڑو وغیرہ تے چپلا چولی یا کور باندے چپلا زوڑند کڑی چا یو طریقہ کڑی چا بل طریقہ دا ټول گناہ دے دا شرکی عقائد دی سپیلنی لوگی کولو سرا پریشانی نشی لرکے دے دا غرنگی چپلا زوڑندول یا بل یوسی زوڑندول دے سرا نظر بد نشی لرکے دے یا بعضی زنانا زڑی بوڑھگانے کا چاہتا معلومی زڑو بوڑھگانو سرا ناشنا اذکارو اغیب پاک اذکارو کیوی دو خوڑ دا میانو دو اواد پیریانو شینسترگو تورسترگو تخت سلیمان علیہ السلام یو اگدا کی سب کولا او دے سر بداغی نتاو چی دا یو دم دے یو اجازه دا ټول خبر کول یا لاس تا کنجکی اچول گتو تا تور تار اچول ماشومانو پوری دا گتے اچول اغیت تاویزون زوڑندول پدین یچ دا بد نظر بدنا شفا ورکی دا غلط طریقہ دا قرآن صفا وی وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِدُرٍ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُ اللہ چی تاسو تا دا یو ضرر در کولو ارادہ اغختلا فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُ بیا نا اغا ضرر پوس پیلنو ختمی گی نا اغا پا تورسترگو پا شنسترگو پا دمونو ختمی گی او نچ کم دے اغا پا چپلو زڑندولو ختمی گی دا سیزونا دا عقائد ساتل ندی پکار دا دی سیزونو پسے باندے رسول اللہ مبارک مسنون اذکار خودلی دی اغا مسنون اذکارو دے احتمام کی فرض منس پسے آیت الکرسی دے عوام وی دا غرنگ سحر او ماخام دی دا آخری دو صورت ہوئی دو قل چوت ہوئی قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس معوذتین دے سر بے اللہ رب العالمین دا نظر بدنا دا غرنگی چکم دے دو پزل سیزونونا او دارنگی دا موزر او دا تکلیف رسون کی سیزونونا باورتا اللہ رب العالمین نجات ورکی پس پیلنو پا دی سیزونو باندے عقیدہ ساتل نہیں دی پکار